انت تتوقعين باكر الاتحاد والهلال من بيفوز؟ الهلال؟ مثل فهمت قصدي؟ فاهم قصدي؟ جايك بعدين باكر الهلال والاتحاد من؟ اكيد الاتحاد. يا اتحادية اكيد؟ ها. هلا بسوي فيها. حق من أنت؟ يا من بيفوز؟ الاتحاد. كفو. خلوهم تراقب الساعة 9 من باكر. زين هذي. ها. يبكر اذا عندك. مثل فهمت قصدي؟ اي نعم. إن الهلال يحترم الاتحاد. شلون؟ اذا الهلال ما احترم الاتحاد ايه. مو كلاسيكو بيصير. ليش؟ 5 كلاسيكو، 5-0، 6-0، مو كلاسيكو ذي. صح، لا بس بعدنا نشوف. ها، اوه اوه اوه. شنو 5-5؟ ما ادري حلوة. وانت الحين بعدنا شوف، ما تلعب تنس طاوله؟ ما تلعب تنس طاوله؟ ليش؟ الاتحاد غير يا ابو عدنان. هالسنة غير اقول لك. زين. بس اقول لك اذا الهلال ما احترم الاتحاد إيه. يعني صار فرص مساحات ايه. تاكلون 5. وانتم بعد صارت خسارة فرص. إيه. احنا على دياب قردوين الجناح الثاني شالوا اساميهم غلجه يا ابو عدنان. زين. برجوين. برجوين. لا بعد ما تشوف شهر. ان شاء الله. ما تشوف شهر. ان شاء الله الحكي بكره ان شاء الله. بعد اخذت فلوس مبطل. انا مبطل. إيه. والله مبطل. okay. هذا مفتوح. جاسم. سم. فاز الهلال. ايه. بس لا تشرد. لا موجود. هذه لا يشرد. لا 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 لا. لا يشرد. ما بشرد. ايه. موجودين. يسمونكم 4 الهلال. زايد. ايه. اذكر الله. اذكر الله. لا اله الا الله. محمد رسول الله. زين. ايه. انت لا تنخش. ايه. لا تنخش باكر. خش موجود. سمعت اخباريه. ها. اذا خسروا الهلال بيروح يشجع النصر. ما تعوق تقلب. انا ما انقلب. يا. حمد انا اسلب عليك.